مزن وزیر شہباز شریف ءَ جناح ہاؤس ءِ سرا ارش کنوکانی 72 کلاکانی نیاما دزگیر کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ہما مردم مہلوک ءَ برانز دیگ ءُ آس جنگ ءَ کمک کتگ، آہانی ہلاپ ءَ ہم کاروائی کنگ بیت۔ 9 مئی ءِ ویل پاکستان ءِ تاریخ ءِ بدتریں ویلاں یکے۔ عمران نیازی ءُ آئی ءِ ٹولی پاکستان ءِ دژمناں کم نہ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءَ ایوک ءَ 40,000 مردم عمران خان ءِ واستا زہرشانی ءَ در اتکگ انت۔ اے مہلوک ءِ رد عمل گوشگ نہ بیت۔ اے ہما ٹرینڈ ناشرکار انت کہ عمران خان ءَ ٹرینڈ کتگ انت۔ اے انارکی ءُ فساد ءِ واستا مردماں ٹریننگ دیگ ءَ انت۔ آئی پد دیمی بجٹ ءَ پراپرٹی سیکٹر ءِ سرا ٹیکس جنگ ءِ تجویز داتگ۔ ایف بی آر ءِ ردا ہاؤسنگ سوسائٹیز ءَ پلاٹ ءِ لین دین کنوک ایجنٹ رجسٹرڈ کنگ بہ بنت۔ بنشون ءِ ردا بجٹ ءَ پلاٹس ءِ گرگ ءُ بہا کنوکاں نان فائلز ءِ واستا ٹیکسانی شرح دو گنا کنگ بیت۔ گوستگیں سال ءَ بشی ہورانی سبب ءَ مستونگ ءِ تحصیل دشت ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ ہار ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ہار ءِ سبب ءَ ہزاراں ایکڑ کشت ءُ کشار زمین تباہ بوتگ۔ کساس سالے سرجم بوگی انت، آپ انگت ءَ کور ءِ ندارگ پیش کنگ ءَ انت۔ صحبت پور ءَ پٹ فیڈر کینال ءِ صفائی ءِ کار کسانیں ٹریکٹرانی سرا کنگ بوگ ءَ انت۔ پٹ فیڈر کینال ءِ سبب ءَ گوستگیں سال ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ، بلے ٹرکانی پر کنگ ءِ واستا مزنیں مشینری کارمرز کنگ بوگ ءَ نہ انت۔ یک رندے پدا مہلوک ترس انت کہ اے سال ءَ بشی ہوراں تباہی مہ بیت۔ تفتان ءَ ہمک وردنی چیزانی نہاداں گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ آرت، شکر، سبزی، گوشت ءُ ایدگہ چیزانی نہاد آزمان ءِ سر انت۔ سیرے شکر 250 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ 50 سیرے آرت 8500 ءَ بگر داں 10,000 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ تعینات بوتیں کوآرڈینیٹر ءُ اسپوک پرسن ءِ بابت ءَ پسو جم نہ کنگ ءِ بابت ءَ بابر یوسف زئی ءَ وش نیوز ءَ گوں خصوصی گپ ءُ تران کتگ ءُ گوشتگ کہ دوشنبے ءِ روچ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ پسو جم کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ کیس الگ ءَ انت، گیش گپ نہ جناں، بلے آئین اے حق سرکار ءَ دنت کہ وتی ٹیم جوڑ بہ کنت۔ ملک ءِ برجاہیں مردم شماری ءَ کراچی ءِ آبادی ءَ 23 روچانی تہا 26 لکھ ءَ گیش بوتگ۔ ملک ءِ ہپتمی ڈیجیٹل مردم شماری برجاہ انت۔ سندھ ءِ آبادی 5 کروڑ 6 لکھ ءَ چہ برز انت۔ کراچی ءِ آبادی تنیگت ءَ 1 کروڑ 86 لکھ ءَ رستگ۔ شہداد کوٹ ءَ گٹر ءِ مین ہول پچ انت، چہ ایشی سبب ءَ ہمک روچ ویل ءُ واقعہ پیش کاینت۔ ویلانی سبب ءَ ہمک روچ چک ءُ کماش گٹر ءِ تہا کپنت۔ بازینے ٹپی ہم بیت، چیزے مردم ٹپی ہم بوتگ۔ اے درگت ءَ میونسپل کمیٹی ءُ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان اسپنسر ءَ کمک دیگ بوگ ءَ انت۔ پی ڈی ایم اے پمشکا زہرشانی کنگ ءَ انت کہ عدلیہ سہولت کاری مہ کنت۔ دو جج گپ کنگ ءَ دارگ بوتگ انت۔ مئے سیاست ءَ ہچ جاگہ بیرگیری ءِ لبز مان نہ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان القادر ٹرسٹ کیس ءَ پٹ ءُ پول ءَ ہوار بوگ ءِ کڈنی داتگ۔ ہائی کورٹ ءَ عمران خان ءَ داتگیں ادارکی ضمانت ءِ نبشتہی فرمان شنگ کتگ ءُ گوشتگ کہ اگاں عمران خان پٹ ءُ پول ءَ اڑاند ودی کنت، گڑا نیب ضمانت ءِ منسوخی ءِ درخواست دات کنت۔ پٹ ءُ پولی افسر ءَ ہرچ وہدے ضرورت بیت، عمران خان آئی ءِ دیما پیش بوت کنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءَ آرمی چیف ءِ ہلاف ءَ عمران خان ءِ بیان ایر جتگ۔ پی ڈی ایم اے ءَ گوشتگ کہ سیاسی چادرے مان پوشگ ءُ ناشرکار آئین ءِ گوما اوشتاتگ ءُ فوج ءِ سرا ارش کنگ ءَ انت۔ سیاست ءِ تہا دزمانی نہ کنگ ءِ سرا فوج ءُ آرمی چیف ءِ سرا ارش کنگ ءَ انت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران نیازی ءِ پشت ءُ پناہی کنگ بوگ ءَ انت۔ عمران خان ءُ تحریک انتشار ءَ ملک تاوان داتگ۔ ناشرکاراں ملک ءِ تاوان دیگ ءِ کوشش کتگ، ملک ءِ ساکھ خراب کنگ بوتگ۔ مریم نواز وہدے وتی پت ءَ گوں گند ءُ نند ءَ شتگ، آ دزگیر کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءُ آئی جی پولیس عبدالخالق شیخ ءَ گند ءُ نند کتگ۔ چیف سیکرٹری ءُ آئی جی پولیس ءَ صوبائی کارانی سرا بلوچستان ءِ سروزیر بریفنگ داتگ۔ گند ءُ نند ءَ ایمنی ءِ جاورانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءِ کوہ ءِ سرا در کپگ ءِ نیاما ہندی کوہ پیما بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا کوہ ءِ سرا در کپگ ءِ سرا نیاما آکسیجن ہلاس بوگ ءِ سببا کوہ پیما بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ریسکیو ٹیم ءَ لاش کشتگ ءُ سول اسپتال ءَ سر کتگ۔ قانون برجاہ داروکیں ادارہاں پی ٹی I ءِ سروک عمران خان ءِ دزگیری ءَ پد جناح ہاؤس ءُ ایدگہ تنصیبات ءِ سرا ارش کنوکیں ناشرکارانی پجار کتگ۔ ناشرکارانی ہلاف ءَ ناشرکاری گر ءُ دار ءِ درچ ءَ ایف I R درج کنگ بوتگ۔ اسلام آباد پولیس ءَ 9 مئی ءَ بگر داں انوگ ءَ 493 مردم دزگیر کتگ۔ پنچ مردم ثبوت نہ رسگ ءِ سبب ءَ رہا کنگ بوتگ۔ سئے مردم ضمانت ءِ سرا انت۔ اسلام آباد پولیس ءِ ردا اسلام آباد ءَ دفعہ 144 نافذ انت۔ اسلام آباد ءَ ہچ وڑیں روانک ءُ مچی ءِ اجازت نیست۔ I am F ءَ اسٹاف لیول پول بند ءَ پیسر پاکستان ءَ گوں ڈومور ءَ لوٹ کتگ۔ I am F ءِ نیمگ ءَ پاکستان ءَ گوشگ بوتگ کہ دسمبر 2023 ءَ داں 8 ارب ڈالر ءِ وامانی انتظام ءَ بہ کنت ءُ مئی ءُ جون ءِ نیام ءَ پاکستان ءَ 3.7 ارب ڈالر ءِ دری وام دیگی انت۔ ہزانگ ءِ پیسریگیں وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیوالیہ بوگ ءِ خطرہ انگت ءَ موجود انت۔ I am F ءَ گوں کولبند 6 ماہ ءَ پیسر بوتیں۔ پاکستان ءَ انگت ءَ 6 ارب ڈالر جم کنگ ءِ شرط ہم پورو نہ کتگ۔ نوں I am F budget ءَ بچاریت ءُ فیصلہ بکنت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ آمدگس سہولت کاری کنگ بوتگ۔ آمدگسی پرمان ءِ چار ءُ ٹپاس کنگ بوگا انت۔ ما آمدگسی پرمان ءَ چیلنج کنیں۔ اے سہولت کاری ءِ ہلاف ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءِ ارادہ نیست۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ ہوار بوگ ءَ مکن کتگ، منی سرا نیب کیس جوڑ کنگ بوتگ۔ عمران خان ءِ سرکار ءَ منی سرا دروگیں کیس جوڑ کتگ۔ عمران خان ءِ سرکار ءِ فرمائش بوتگ کہ من پی ٹی I ءَ ہوار بہ باں۔ کیچ ءِ دمگ ہوشاب ءَ سلاہ بندیں مردمانی سیکورٹی فورس ءِ سرا ارش بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ پنچ سلاہ بند جنگ بوتگ انت۔ I S P R ءِ ردا سلاہ بندیں مردم ءُ سیکورٹی فورس ءِ نیام ءَ ترندیں تیرگواری بوتگ۔ بلور ءِ کوہانی نزیک ءَ سلاہ بندیں مردم جنگ بوتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ جلسہ ءُ مچی جاہ ءَ نظام ءَ شر بہ کنت۔ پی ڈی ایم سرکار ءَ انت، آئی ءِ ذمہ واری انت نظام ءَ گہتر کنگ ءِ واستہ گامگیج بزوریت۔ سپریم کورٹ ءَ وتی غیر جانبدارانہ ثابت کنگی انت۔